В рамках визита состоялись встречи и переговоры на высшем уровне между Таджикистаном и Россией, в ходе которых был обсужден широкий комплекс вопросов двустороннего сотрудничества. بینندگان گرامی، با مکانی برگزاری جلسه سران دولت‌های اتحادیه دولت‌های مستقل کاروان ماشین‌های پرزیدنت ترکمنستان محترم سردار بردیمحمدوف نزدیک شد وارد شدند و پس از چند لحظه با وارد شدن به قصر ملت پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان پرزیدنت ترکمنستان محترم سردار بردیمحمدوف را استقبال می‌گیرند. مورد ذکر است که 9 اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در حاشیه همایش آسیای مرکزی روسیه و جلسه شورای سران دولت‌های اشتراکدار اتحادیه دولت‌های مستقل با پرزیدنت ترکمنستان محترم سردار بردیمحمدوف ملاقات نمودند. Президент Республики Таджикистан, лидер нации, уважаемый Эмомали Рахмон, встречает президента Туркменистана, уважаемого Сердара Бердимухамедова.